اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. به نام خدای دلوان مهربان، گلی گهدار و خواندوان انهیجه و برومت که خدای تعالی حسبه که امی در باز باب دیامین ببن مولد پیغمبر علیه الصلاة والسلام که اوجی دربار صلوات داین سر حضرت پیغمبر علیه الصلاة والسلام دایه. بر تو بادا هر زمان و آن و حین، ای محمد 100,000 آفرین. بر تو یعنی لسرته، بر بیجه که فارسیه، کلمه که فارسیه معنا لسره. لسرته بادا ببه هر زمان و آن و حین، هر گاف هر وقت، ای محمد 100,000 آفرین، 100,000 رحمت هر گاو لسرته ببه، لسرته برجر ببه و بباره یا محمد. آفرین گلی باورمندان کلمه کی رندایی خوشکاتیه، جبونا سپاسی تیب کار آنین، جبونا شکری تیب کار آنین، لیلور معنا مناسب صلواتن رحمتن، یعنی یا محمد هر وقتی هر زمانی رحمت لسرته ببارن و رحمت لسرته به. ای شفیعی داروی هر علتی، دیده او بیناهیا وی امتی. ای شفاعت کار، ای مهدروان، کو قصد حضرت محمد مصطفی، یعنی کو تو مهدری امت آخوادی که گنهکار امت آخوادی که تو درمان همین خوشیانی. معنای اوه یعنی ریاته، دوزاته، دعواته، خوشکاتیه، حضور آرامیه، خلاص بونا جنخوشیانه، نخوشین معنوی تایبتی. یعنی گر مرف دریاته دا بمشه، مرف گوتناته تطبیق بکه، بیک بینه، جیانا خواه دا وان راستیان بده تنیشان، مرف جنخوشیان خلاص به. هم نخوشی دنیاوی، هم جیه اخروی. دنیای دا خوشیتی چه دبه، یعنی لارا براتی تی آوا کرن، صلح و سلامتی تی ساز کرن. دنیای دنیا دا جی مرف جنخوشی یا جهنم خلاص دبه، مرف جگنه رزگار دبه، جه مرف انشالله دبه جنت. معنی کوینه پر کور هیا. دیده او بیناهیاوی امتی، تو دیده معنا چاوه، تو چاو و روحنایاوی امتی. بیناهی کردیه دیب کرانین، لی دیده فارسیه معنا چاوه، تو چاو و روحنایاوی امتی. یعنی امت بیته گوره، لی بته هم بچاو دبه هم بروناهی دبه. دما اوی امتی ترکا ریاته کر، ترکا دوز و دعواته کر، گور دبه نزانه ده چی بکه، سر خواه دی گبرکی مزن بخه چان کلی خستیه. یعنی دستگیر و مستغاسی هر دو کون، بگونه کارم پناه و پشت و عون. یا محمد تو دستگیری، چقا خوشک آنی اسمان، تو دستگیری بندستانی مظلومانی کتیانی ها. مستغاث تو چی هوا روان اوی هوار جتی خواستن، تو چی آلیکاریا وانا، آلیکاریا مظلومان، آلیکاریا کتیان. کید به بلا ببه دل اولاوان، دینوان، زمانوان، ارقوان نانیری. کید به بلا ببه اوی کو کتی به. یا محمد تو دست خواهد آوی جیوانا، تو چی هوا روان، تو چی آلیکاریا وان، و ده هر دو دنیا داشی. هم توی دنیای دا تو آلیکار مظلوم و بندستانی، چی هوا روان و کتیانی، هم جی دنیای دنیدا. بو گنهکاران، جبونا گنهکاران پناه و پشت و عون. تو پناهی، پناه یعنی تو پارزوانی، حافظی، وان محافظت کی، وان دو پارزی. پشتو تو پشتوانی گنهکارانی، عون تو آلیکاری جبونا گنهکاران. صل يا ربي على خير البشر،
تهبن طير بخوينا برشجر صلي يا ربي ترحمتي ببارنا يا ربي على خير البشر لسر قنشترين مروان باشترين مروان كو حضرت محمد مصطفى يا ربي ترحمتي لسر ببارنا لارا درجة لبال خدا بداوينه تا هبن حتى کنگی یا ربی حتى کو هبن طير بخوینن بر شجر لسر داران یعنی حتى کو طير لسر داران بخوینن یا حتى کنگی دخوینن حتى قیامته جبوناوی اف تیگه هیا اف قاعده هیا که اوجی اف زمان درش دوام تیقص کرن يعني حتى كو الطير بخوينن يعني معناه ايوه حتى قيامته يا ربي ترحمتي لسر حضرتي پیغمبر عليه الصلاة والسلام بباريني بر اوجي فارسية معناه لسر شجر عربية معناه دار حتى كو الطير لسر داران بخوينن او حبيبي رهنيا افتاصمان هر دو عالم قلب وروح روان او حبيب آرماش حضرت محمد مصطفى يعني او حبيبي بندستان حبيبي خدا حبيبي كتيان دوستي كتيان او رهنيا هفت آسمان رهنيا هفت آسمانانه هر دو عالم قالب هر دو عالم دنیا و آخرت قالبه یعنی جسده بروحه او حضرت پیغمبر علیه الصلاة والسلام هر دو عالم آن را روح و روان روح روانه روح عربیه روانجی کردیه تیگوتن یا پاک روانه ریا حق یعنی اوی کد ریا حقی دا شهید کثیت بجنوی روان پاک روان یعنی هر دو عالم جسده که بروحه تو روحش هر دو عالم آن را هر دو عالم بتا زنده دبن بتا ساد دبن خاکی پای احمد و بیت الحرام لو شریف زمزم و رکن و مقام خاک یعنی آخ پای به آخا لنگ حضرت محمد احمد کناوکی پیغمبر دنیا آخا لنگ حضرت پیغمبر او بیت الحرام کو کعبه يعني بيت الحرام آخا لنگ حضرت محمد مصطفى جبونكو بيت الحرام آخا لنگ حضرت پیغمبره لو شريف زمزم و رکن مقام جبوناوی مشرف بونه بیروز بونه آوا زمزم بیرا زمزم رکن بیت مقام ابراهیم علیه السلام که آجی نیست که کعبه جبوناوی قاسه بیروز بونه مشرف بونه شبرکو کعبه آخا لنگ پیغمبر علیه الصلاة والسلام صلی یا ربی علی خیر الورى ما تسير الشمس في السبع العلا یا خدا تو رحمتی ببارینه لسر قنشترین مخلوقان وراجی معنا مخلوقه عربية بيجيكي عربية يعني قنشترين مروفان كو حضرت محمد مصطفى تل سر رحمت ببارينا يا ربي حتى كنجي ما تسير الشمس في السبع العلا حتى كوروش ده حفت آسمان بلندا بچوبه بگره aynı اوی تیگه مرب لحاجی جارید که زمان درش دوام مقصده آرمانچه یعنی حتی کنگ ده روش آسمان هفت آسمان بلند ده هروره حتی قیامته یعنی یا خدا یا ربی حتی قیامته تو رحمت ببارینه لسر قنشترین مخلوقان که حضرت محمد مصطفى فخر إبراهيم إسماعيل نوح مصطفى با وفاي با فتوح افتخارا إبراهيم حضرت إسماعيل وحضرت نوح كي افتخارا وانا مصطفى حضرت محمد مصطفى افشي ناوكي پیغمبر عليه الصلاة والسلام يعني حضرت إبراهيم حضرت إسماعيل حضرت نوح به حضرت محمد مصطفى افتخارت کن
به شرف هلدن به سر بلندن او حضرت محمد مصطفی یا کو با وفا کو وفا یعنی سوز خواه پیک آنیم پیک دینه کو وفادار سوز خواه یعنی سوز کو دده مخالفتی ناکه پیک آنین کر سوز خواه اوی کو بیج از امتایی من دوی او جیده ما سوزه کی دان پیک بینن رسول الله و صابی با فتوح یعنی فتح تشت ظاهر و باطن ادگر یعنی هم فتح ولات نه مسلمانان دکر نور ایمان و اسلام و آشتیه دبرالوی خوشیتی و سلامتیه دبرالوی و هم فتح دلان دکر اف دل شکستی و دکر آن دریه رحمت اجتوای عالم را وکر ام کاروسا معنی کی گشتی گلن پری بدنه بیجه یا فتوحی دار آرماجا اسلامی او جه کن حقی ظلم کفر هبه نور اسلام بتلوي نور قرآن بتلوي كو اسلام بمعنى خاص صلح آشتية بتلوي سلامتية بتلوي براتية بتلوي ها وفتحة دلان جديكا دلين شكستي با ان او دلين كو نخوشيا كفري نخوشيين باطني تيدا هنا وان دلان ذاتكا بنور ايمان و اسلامي گلی گهدارن هجا جبر کو ام درس به درس چتکن ام ناخوازن درس ما وستاندن چه بکن آن منیلتی چه بکن امی لها داویل درس خابینن خدا از که درس دویمین ده امی دوام بکن خلاص بکن خدا تعالی عالی کار متوان به انشالله و مجرى حق جدانه که امانت خدا بند